ਜਿਹੜੀ ਹੋਵੇ ਖ਼ਵਾਬ ਬੈੜੀ। ਸਿਆਣੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜੀ ਹੋਵੇ ਖ਼ਵਾਬ ਬੈੜੀ, ਹੁੰਦੀ ਉਸ ਦੀ ਏ ਤਾਬੀਰ ਚੰਗੀ। ਤੇ ਕਈ ਫਲ ਖਾਣ ਵਿੱਚ ਹੈਨ ਕੋੜੇ, ਪਰ ਹੁੰਦੀ ਉਹਨਾਂ ਦੀ ਏ ਤਾਸੀਰ ਚੰਗੀ। ਤੇ ਬੰਦਿਆਂ ਵਿੱਚੋਂ ਕਈ ਬੰਦੇ ਹਨ ਇੰਜ ਦੇ, ਤੇ ਬੰਦਿਆਂ ਵਿੱਚੋਂ ਕਈ ਬੰਦੇ ਹਨ ਇੰਜ ਦੇ, ਵਿੱਚੋਂ ਗੰਦੇ ਤੇ ਉਤੋਂ ਤਸਵੀਰ ਚੰਗੀ। ਉਹ ਚੰਗਾ ਉਸ ਨੂੰ ਜਾਣ ਐ ਸ਼ਹਿਬਾਜ਼, ਜਿਸ ਬੰਦੇ ਦੀ ਹੋਵੇ ਅਖੀਰ ਚੰਗੀ। मुअज़्ज़ज़ सामाईन मोहतरम, बुज़ुर्गों और दोस्तों, पर्दे अंदर बैठ के सुनने वाली इस्लामी रूहानी माओं और बहनों, साथी शायद धुप दे सहारे ते बाहर बैठे ने, तो कोई नहीं, एडी सर्दी कोई नहीं अंदर। हाँ, मैं मिंबर ते खलो के झूठ नहीं बोल रहा, अंदर कोई नहीं, को कक्कर नहीं वसन दिया। तो आ जाओ, अल्लाह तुहाडे ते राज़ी होए, अल्लाह तुहानू बरकतां दे। अंदर सर्दी है कोई? वैसे सर्दी है कोई? बर्फ़ बुर्फ तो नहीं पैंदी? शायद मैं भुलदा हूँ। चलो नहीं भाई, गवाही भी लै लईए भी अंदर कोई सर्दी नहीं। आ जाओ, जज़ाकुमुल्लाह खैर। सूरह यूसुफ दे हवाला दे नाल चंद गुजारिशात गुज़श्ता खुतबा जुमअतुल मुबारका दे अंदर जो अहबाब दी खिदमत अंदर मैं पेश कीतियां सन, अर्ज़ कीतियां सन कि सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम कूमे अंदरों बाज़ारे मिस्र अंदरों जनाबे अजीज़े मिस्र दे घर दे अंदर जदों जवान हो गए, जवानी अंदर कदम रखिया, अजीज़े मिस्र दी बीवी ने अपने जाल अपने रस्से उस ते पाने शुरू कर दिते। उन्हां दी नीयत, उन्हां दा ज़हन, उन्हां दा दिल, उन्हां दे ख्यालात सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे बारे खराब होने लगा। जे बाहर बहना तो फिर मेरे तो साइड ते बहो, मेरे को बर्दाश्त नहीं हुंदा। मैं अंदर बवां, तुसीं बाहर बहो। अच्छा, फिर साइड ते हो के बहो, मेरे सामने तो ना बहो। फिर तुहानू फिर मैं सामने तो नहीं ना। अच्छा ठीक हो गया, अल्लाह बरकत दे, अल्लाह सेहत दे। तो सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू जुलैखा बंद कमरे अंदर अपने महल दे तमाम तर दरवाजे बंद करके बंद कमरे अंदर लैके जदों जुलैखा ने यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे सामने अपने दिल दीयां गल्लां अपनी जुबान ते लैके आई, कालत हैत लक, ऐ यूसुफ मेरे वल वेख, मैं तेनू कुछ कहना चाह रही हाँ, मैं तेनू कोई गल समझाना चाह रही हाँ। मैं जो चाहनी हाँ तू उन ख्यालात दी तरफ नहीं आ रहा, उन्हां गल्लां दी तरफ नहीं आ रहा। जदों सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने वेखिया कि इस औरत दे ख्यालात जड़े ने, इस दे अंदाज जड़े ने दस रहे ने कि इहदी नीयत चंगी कोई नहीं, इहदी सोच चंगी कोई नहीं। तो फौरी तौर ते बोल के की आखिया, काला माआज़ अल्लाह, हाय अल्लाह दी पनाह, मैं अल्लाह दी पनाह अंदर आना वा। ऐसे इरादे लैके मैं नहीं आया, ना मेरे ऐसे ख्यालात ने। तो सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने उन्होंने दावत देंदियां होया ये बात फरमाई, इन्नहु ला युफ्लिहु ज़ालिमून, बेशक
ਇਹ ਜਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਹੈ ਨਾ ਇਹ ਮੈਂ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਕਿਉਂਕਿ ਜਿਹੜੇ ਜ਼ਾਲਮ ਨੇ ਉਹ ਫਲਾਹ ਪਾ ਸਕਦੇ, ਕਾਮਯਾਬੀ ਜਿਹੜੀ ਹੈ ਇਹ ਜ਼ਾਲਮਾਂ ਦੇ ਹੱਕ ਅੰਦਰ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਜ਼ੁਲਮ ਤੋਂ ਬਚਦੇ ਨੇ। ਮਸਲਾ ਸੀਗਾ ਗੰਦੇ ਖਿਆਲਾਤ ਦਾ, ਮਸਲਾ ਸੀਗਾ ਬੁਰੀ ਸੋਚ ਦਾ, ਮਸਲਾ ਸੀਗਾ ਬੁਰਾ ਰਾਸਤਾ, ਯਾਨੀ ਜ਼ਿਨਾ ਦੀ ਤਰਫ ਮੁਤਵੱਜੇ ਕਰ ਰਹੀਆਂ ਸਨ। تو سیدنا یوسف علیہ السلام نو کہنا چاہیے سی کہ میں زنا والا کام نہیں کرنا، لیکن لفظ زنا نہیں استعمال کیتا، اے فرمایا ہے ظالمون کہ اے جڑا ظلم ہے نا اے میں نہیں کر سکتا، میں دنیا دے اندر اللہ دی طرفوں کامیاب ہونے واسطے آیا۔ یعنی کہ زنا نو یوسف علیہ السلام نے کی کیا ہے ظلم۔ اس ظلم دی تھوڑی جی وضاحت خطبہ جمعہ دے آخری 5-7 منٹ دے اندر میں کچھ گزارشات کیتیاں سن، تو اتھوں میں بات نو آگے جوڑ کے بات آگے چلا رہے ہیں۔ اللہ پاک نے بھی قرآن پاک اندر اس ظلم دی بڑی مذمت کیتی ہے، بڑی سختی دینا روکے ہے۔ اللہ فرماندے نے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشَةً وَسَاءَ سَبِيلًا، کہ زنا کرنا درکنار دور دی بات، اللہ فرماندے نے لا تقربو، اس زنا دے قریب تو بھی نہیں گزرنا، اس زنا دے قریب بھی نہیں جانا۔ کیوں؟ اس واسطے انہو کان فاحشہ، بے شک یہ جڑی ہے نا راستہ زنا والا ہے فحاشی ہے، وساء سبیلا، اور بڑا ہی برا راستہ ہے۔ بعض معاشرے دے اندر تساں حدیث دے حوالے دے نال یا اقوال دے حوالے دے نال کچھ خطباء دے کولوں سنیا بھی ہوئے گا، اور سوشل میڈیا تے پوسٹاں پڑھیاں بھی ہون گیاں کہ جڑا زنا ہے نا یہ ہے قرض۔ یہ سنیا ہے نا لفظ زنا ہے قرض، اے گل توجہ نہ سننا کہ تسی زنا کرو گے یاد رکھو تواڈی بہن بیٹی نو جڑا ہے نا یہ قرض چکانا پائے گا۔ جبکہ میں جڑی ریسرچ کیتی ہے قرآن اندر حدیث اندر ایسا مسئلہ کوئی نہیں کہ زنا قرض ہے۔ یہ یار پتہ نہیں کتھوں مسئلہ کر لیا ہے، حدیث دی اندر تے مسئلہ کوئی نہیں۔ البتہ زنا بڑی گندا راستہ ہے، بڑی گندی چیز ہے، لیکن اے بیان کر دینا کہ زنا قرض ہے، کرے گا تو بھرے گی تیری بہن، یہ کتھوں دا اصول ہے بھائی؟ اللہ قرآن اندر فرماندے نے ہر کوئی اپنا وزن اٹھائے گا، کوئی دوسرے دا وزن نہیں اٹھائے گا۔ یہ کیویں ہو سکتا ہے گناہ ایک بندہ کرے تے او دا وزن جڑا ہے دوسرا اٹھائے؟ البتہ گناہ بڑا برا راستہ ہے، یہ دی سزا بڑی سخت ہے، یہ دی ممانعت بڑی ہے، مذمت بڑی ہے، لیکن یہ مسئلہ کوئی نہیں گا کہ ایک بندہ زنا کرے او دی بیٹی او جڑا زنا ہے باپ دا اٹھائے، بھائی دا اٹھائے، خامد دا اٹھائے، بیوی اٹھائے، نہیں۔ باقی جڑا راستہ ہے نا زنا والا یہ بڑا ہی برا راستہ ہے، وَسَاءَ سَبِيلًا، یہ راستہ بڑا برا ہے۔ جدو اس راستے دے بندہ نکل آندا ہے نا، اِذَا لَمْ تَسْتَحْيِ فَاصْنَعْ مَا شِئْتَ، نبی پاک نے فرمایا جدو بندہ بے حیا ہو جائے نا وہ پھر جو مرضی کرے، او دا دل کردہ پھرے، اللہ او دیاں رسیاں کھول دیندا ہے، یعنی کہ گناہ وال او دا ذہن، او دا راستہ آسان ہو جاندا ہے، صاف ہو جاندا ہے۔ اسلام دے اندر بلکہ تمام تر آسمانی کتاباں، آسمانی مذاہب دے اندر زنا دی بے حد مذمت کیتی گئی ہے، صرف قرآن پاک اندر نہیں، جنیاں بھی آسمانی کتاباں آئیاں نے نا تمام مذاہب دیاں، او دے اندر زنا نو بدترین گناہ اور جرم قرار دیتا گیا ہے، صرف اسلام ہی نہیں باقی آسمانی کتاباں دے اندر بھی۔ اور اے پرلے درجے دی فحاشی بے حیائی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے نا تو سنی ہوئے گی، اکھاں بھی زنا کر دیاں نے، ہاتھ بھی زنا کرتے نے، نک بھی زنا کردا ہے، قدم بھی زنا کردے نے، یعنی کہ انسان دے اعضاء زنا کردے نے۔ ہن ان زنا دی جڑی تصدیق ہے نا مور لاندی ہے انسان دی شرمگاہ۔ اکھاں نے برا ویکھیا، اکھاں زانی لکھیاں گئیاں، لیکن جدو انسان دی شرمگاہ تصدیق کردے نا پھر وہ اصل زانی ہوندا ہے، اصل زانی، یعنی اکھاں دا زنا یہ نہیں کہہ سکتا ہے بندہ زانی ہے۔ اصل زانی اس بندے نو کہا جاندا ہے جڑا ان لوازمات دے نال نال اپنی شرمگاہ دے نال تصدیق کر دے، اس نو کہندے نے اے بندہ زانی ہے۔ اللہ پاک ایسے برے راستے دے کولوں ہر بیٹی نو، ہر بہن نو، ہر جوان نو اللہ سانو سبنا نو بچن دی توفیق عطا فرمائے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بڑی معروف حدیث ہے، آپ نے فرمایا زنا اتنا برا عمل ہے، جدو بندہ زنا دی غلاظت دے اندر چلا جاندہ ہے نا، زنا شروع کرتا ہے، آپ نے فرمایا بندے چوں ایمان نکل جاندہ ہے، ایمان نکل کے نا اے سر دے اوپر آ کھڑا ہو جاندہ ہے، بندے چ نہیں ہوندہ ایمان، سر تے ایمان بول کے کہندہ ہے کہ جس گندی حرکت دے اندر تو پہ گیا ہے، میں ایمان دا کام نہیں کہ تیرے اندر رواں، میں نو دسو اس حالت دے اندر اگر موت آ جائے بندہ تے ایمان تو خالی دنیا تو گیا، او دی قبر تے حشر دا کی بنے گا؟ ایمان ایسی دولت ہے، اگر بندے دی زندگی چ کوئی گناہ کمیاں پیشیاں لیکن ایمان ہوئے نا، پھر بھی کوئی نہ کوئی اگے اللہ رحم فرما دے گا، کوئی بخشش دے راستے راواں مل گیا۔ لیکن جس بندے اندر ایمان ہی کوئی نہیں، نکل گیا ایمان، اس حالت دے اندر اللہ نہ ملاقاتاں ہوئیاں، دس کیڑا منہ لے کے جائے گا؟ اے نوجوان، اے میری بہنا، اے چند منٹ دی لذت واسطے اپنی زندگی بھر دی محنت نو برباد نہ کر بئی، اپنی عزت و عطرت دی حفاظت کر، آگے بھی تیرا مستقبل اچھا گزرے گا۔ نوجوان، اے میری بہنا، اگر اپنی عزت دی حفاظت کرے، اے دنیا دیاں زیب و زینت ویکھ کے اپنے جسم دے اوپر کسے غیر محرم نو قریب نہیں آن دینا، نہ نوجوان واسطے جائز ہے، نہ بوڑھے واسطے جائز ہے، نہ عورت نوجوان واسطے نہ بوڑھی واسطے جائز ہے۔ اللہ پاک سانو سبنا نو ایمان دی دولت دے نال مالا مال فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دوسری حدیث آپ نے فرمایا، روایت صحیح مسلم اندر ہے، کتاب الایمان دے اندر، اے بھی ایمان دے حوالے دے نال آپ نے فرمایا، تین بندے ایسے کل قیامت نو آن گے، اللہ پاک انہاں نو نا پاک کرے گا۔ ایک نمبر تے اللہ انہاں تیناں بندیاں نو، تین جماعتاں نو، تین لوگاں نو نا پاک کرے گا، اور نہ انہاں دی طرف نظر رحمت نہ ویکھے گا، اور انہاں نو سخت تے دردناک اللہ عذاب عطا کرے گا۔ اے سونے محبوب جی، انہاں تیناں لوگاں دا جرم کی ہوئے گا؟ نبی پاک نے فرمایا، سب نالوں پہلا بندہ انہاں تیناں دے اندروں بوڑھا تے زانی، جوان نہیں کیا، حدیث تے غور کرنا، ایک بڑھاپا آ گیا ہے، سفیدگی آ گئی ہے، اللہ دی جڑی نا قدرت دے نال وال سفید ہو گئے نے، اللہ دا ولی بنن دا مقام پا گیا ہے، اللہ اللہ کرن دا وقت سی، لیکن بوڑھا ہو گیا ہے، لیکن بڑھاپے اندر اس نے اس گندی غلاظت دے اندر حاجے بھی ہاتھ رنگدا ہے۔ نبی پاک نے فرمایا، اللہ پاک نہ ایدے وال ویکھن گے، کلام کرن گے، نہ ویکھن گے، اور نہ اینو پاک کرن گے، تے سخت ترین اس بندے نو عذاب دیتا جائے گا جڑا بڑھاپے دے نال نال زنا دی عادت دے اندر اپنے آپ نو رنگی پھردا ہے۔ بعض ایسے معاشرے دے اندر، اللہ معاف کرے، سارے نہیں، اللہ ماشاءاللہ اللہ نے بڑے بڑے نیک بھی بنائے نے، بعض معاشرے دے اندر ایسے نے، بڑھاپا آ گیا ہے، دھیاں پتاں والے نے، دوتریاں پوتریاں نوواں والے نے، لیکن بازار اندر رستے چرستے دے اوپر کھلو کے گھران دے اندروں نکلن والیاں عورتاں محلے بازار دے اندر اس طرح اکھاں پاڑ پاڑ کے ویکھن گے، پتہ نہیں انہاں دے اندر کیڑی ایسی جڑی مشینری فٹ ہوئی ہے کہ ہجے تک بھی اکھاں اندر حیا نہیں آیا، غیرت نہیں آئی۔ اے میرے بزرگوں، نوجوانوں، بازار اندر اپنی نظر نو نیچا کر لو، اگر اللہ نہ کرے کسے تے ایک نظر پہ جائے، اللہ نے معافی دا راستہ رکھے ہے، لیکن بار بار گندی نیت دے نال کدی چال نو ویکھنا، کدی ڈال نو ویکھنا، کدی قدمہ نو ویکھنا، اللہ پاک اس دے کولوں سانو سبنا نو محفوظ فرمائے۔ دوسرا بندہ فرمایا، ایسا بادشاہ جڑا اپنی قوم دے نال رعایا دے نال جھوٹ بولدا ہے، اللہ قیامت والے دن اس بندے دے نال بھی کلام نہیں کرنگے اور پاک نہیں کرنگے۔ اور تیسرا بندہ آپ نے فرمایا، فقیر غریب تے نال کردا ہے تکبر۔ ایک تکبر کرنا عام بندہ، ایک غربت بھی ہے، غربت اندر بھی یہ دا لک دا سریا نہیں نکلدا، انج تکبر کردا ہے، پتہ نہیں کی یہ دے اندر۔ ایک غربت ہے، ایک فقیری ہے، ایک لچاری ہے، گھر دے اندر ایک ڈنگلی آٹا کوئی نہیں، لیکن تکبر جڑا ہے پیراں تو لگ کے سیر دے والا تک اس طرح بھریا ہویا ہے۔ فرمایا کہ تکبر بھی نہیں کرنا۔ ایسا بندہ جڑا تکبر کردا ہے، فرمایا کہ کل قیامت والے دن اللہ پاک نظر رحمت دے نال اس بندے دی طرف نہیں ویکھن گے۔ اللہ پاک سانو تکبر جیسی گندی غلیظ غلاظت لعنت دے کولوں بھی محفوظ فرمائے۔ اللہ سانو عاجزی انکساری والی زندگی عطا فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تیسری حدیث
مسند احمد دے اندر. ہو سکتا ہے روایات میں کوئی سخت پڑھ رہا ہوا لیکن اصلاح کرنا بھی تو ساڈا حق ہے نا. معاشرے اندر جڑی غلاظت ہے اس غلاظت بعض ساتھی کہندے نے کہ یہ جڑے لفظ نے نا اس طرح دیاں تقریراں اس طرح دیاں گلاں ممبر تے نہ کرو. یہ اسی کتھے کریے دس مینوں اینوں گھول کے پانی اندر تانوں پیائیے لوگاں نوں پیائیے. یہ مسائل جڑے نے یہ اتھے کھلو کے کرن والے نے. اگر غیرت محفوظ ہے عزت محفوظ ہے تو پھر سب کچھ محفوظ ہے, انسان دا ایمان محفوظ ہے. بہرحال اللہ دی رضا سمجھ کے حق سچ سمجھ کے اے تھوڑی جی کڑوی گفتگو نو ذرا ہضم کر جایا جے, یاد کر کے آگے بچایا جے. میں ایک تہاڈا جڑا نا عزت دا سانجھی اور تہاڈا خیر خواہ بن کے آنا, نہ کہ تہاڈا دشمن بن کے آنا. وہ میٹھا تے زیادہ بندہ کھاندا رہے حاجی مبارک صاحب وہ بندے نو ویسے شوگر ہو جاندی ہے. ہن ہر واری میٹھا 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 ہوئے تے بندے دا پھر میدا خراب ہو جاندا ہے. اس واسطے تھوڑی تھوڑی نا کڑوی دوائی جڑی ہے نا وہ دی تاثیر بھی بڑی چنگی ہوندی ہے. اس واسطے ابتدا دے اندر میں تھوڑی جی شعراں دے اندر یہ بات رکھی ہے. تیسری حدیث رسول پاک نے فرمایا مسند احمد دی, آپ نے فرمایا ایک طرف بندہ 10 عورتاں دے نال منہ کالا کردا ہے لیکن دوسری طرف ہمسائے دی عورت دے نال منہ کالا کردا ہے. یہ انج ہے کہ جویں 10 عورتاں دے نال منہ کالا کیتا ہے. یعنی کہ ہمسائے دے حقوق بھی یہ اندر آندے نے کہ ایک بندہ 10 عورتاں دے نال منہ کالا کرے اور ایک طرف ایک ہمسائے دی عورت دے نال منہ کالا کرے. فرمایا ایک برابر گناہ ہے. یعنی کہ ہمسائے دی عورت دی طرف بری نظر برے خیال بری سوچ لے کے دے گھر اندر جانا, او دے اوپر رسے ڈالنے, بری نظر رکھنی. آپ نے فرمایا انج جویں 10 مرتبہ اس نے گناہ کیتا ہے, 10 مرتبہ اس بندے نے بدکاری کیتی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چوتھی حدیث صحیح البخاری اندر آپ معراج تے گئے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا معراج تے گیا, جنت ویکھی, جنت دیا نعمتاں ویکھیا تے ایک چکر جہنم دی طرف لگایا گیا. کچھ لوگ جدے اندر ننگے مرد تے ننگیاں عورتاں جہنم دی اگ اندر جر رہیاں نے, چیخو پکار کر رہیاں نے. میں ویکھ کے حیران رہ گیا, اے جبریل اے کیڑے لوگ نے؟ سیدنا جبریل علیہ السلام نے فرمایا محبوب جی تہاڈی امت دے او لوگ نے جڑے زنا کرن والے مرد نے تے زنا کرن والیاں عورتاں اج اسے حالت دے اندر اللہ پاک نے جہنم دا بالن بنا چھڑیا ہے. استغفر اللہ ثم استغفر اللہ. اللہ اس امت مسلمہ تے معاشرے تے ملک پاکستان دے حال تے اپنی خاص رحمت فرما کے اللہ عزت دار بنا. اللہ ساڈیاں بہناں نوں ماواں نوں دھیاں نوں اللہ عزت اور جڑی نا حیا والی زندگی دے نال اللہ مالا مال فرمائے. تو سیدنا یوسف علیہ السلام نے بھی یہی بات کی تھی زلیخا نو, تے قرآن پاک اندر اس کا نقشہ اللہ پاک نے کس انداز دے اندر کھچے ہے. آئیے ذرا سنیے اللہ پاک دے قرآن نو. اللہ پاک نے اعلان فرمایا ہے اے میرے سونے محبوب پیغمبر امام الانبیاء پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی ذرا پڑھیے قرآن پاک اور سیدنا یوسف علیہ السلام دی زندگی نو پڑھیے. سیدنا یوسف علیہ السلام کون نے؟ زلیخا نے کس طرح انہاں دے اوپر ڈورے ڈالے نے اور جناب یوسف پیغمبر نے پھر انہاں دے جال اندروں کیویں بچے نے, اللہ پاک نے کیویں بچایا ہے. فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ. جناب یوسف علیہ السلام دی طرف بڑھیے. وَلَقَدْ حَمَّتْ بِهِ انہاں نے ارادہ کر لیا, یقیناً ارادہ کر لیا. جدو قد تے لام داخل ہو جائے مانا یقین اندر بدل جاندہ ہے, مانا شک نکل جاندہ ہے, یقین اندر مانا بدل گیا. لقد حمت تے یقیناً او زلیخا نے ارادہ کر لیا سیدنا یوسف علیہ السلام
सलाम दे नाल। अगली बात ते गौर करना, वहम बिहा, और जनाबे यूसुफ भी इरादा कर लेते ते जुलेखा दे बारे फरमाया उन्होंने इरादा कर लिया सी ते वहम्मा बिहा, जनाबे यूसुफ अलैहिस्सलाम भी इरादा कर लेंदे। लौला अर्रा बुरहान रब्बी, अगर अपने रब दी बुरहान ते दलील नू ना वेखदे, माना कि ये अल्लाह पाक ने सैयदना यूसुफ नू इलम अता कीता है, क्योंकि जड़ा नबी हुंदा है नबी बचपन तो मासूम हुंदा है। अल्लाह फरमांदे ने मेरे यूसुफ ने इलम वेख लिया। इलम की वेखे आए ए ज़िना जुल्म है, मेरे प्यारे यूसुफ इस ज़िना अंदर इस जुल्म अंदर अपने हत्थां नू ना रंग लेना। ए ज़िना वाला रास्ता बड़ा बुरा रास्ता है, ए फहाशी वाला रास्ता है, ए मेरे यूसुफ इस दे कोलों बच जाना। अल्लाह पाक ने इलम वखाया दलील दी सूरत अंदर, कज़ालिका लिनस्रिफ अन्हु सुअ वल फहशा। अल्लाह फरमांदे ने इसे तरह यूसुफ दे कोलो इस फहाशी नो, इस बुराई नो, इस ज़ना नु असां दूर कर दिता। इन्नहु मिन इबादिनल मुखलसीन, जनाबे यूसुफ अलैहिस्सलाम साडे मुखलस बंदियां दे अंदरों लिखे गए ने। इत्थे एक गल ना तवज्जो करने वाली है नबी वक़्त दे जनाबे यूसुफ अलैहिस्सलाम, अल्लाह फरमांदे ने जुलेखा ने इरादा कर लिया ते यूसुफ भी इरादा कर लेना सी अगर असां उन्हां नूं इलम ना देंदे। उन्हां कोल इलम सीगा, अपने इलम ते कीता अमल, अल्लाह दी दलील अल्लाह दी बुरहान वेखी है। अल्लाह फरमांदे ने असां इस इलम दी बरकत दे नाल, इस बुरहान दी बरकत दे नाल यूसुफ दे कोलों इस फहाशी नूं, इस बुराई नूं दूर कर लिया। यानी कि इंसान किसी गुनाह तो नहीं बच सकता भावें नबी होए जदों तक अल्लाह दी रहमत ना होए। जिन्हां गुनाहां तो अल्लाह ने तुहानू सानू बचाया है ना, अल्लाह का शुक्र अदा करो कि मालक ने सानू बचाया है। इत्थे एक दूसरा मसला यह भी साबित होंदा है, उस इलम का कोई फायदा नहीं जिस इलम के ऊपर अमल कोई नहीं। एक बंदे को कुरान का इलम है, हदीस का इलम है, लेकिन जिंदगी वेखो, जिंदगी हैवाना नालों जानवरां नालों बदतर गुजार लिया है। इहदी तन्हाई वेखो बड़ी गंदी है, इहदी बंद कमरे अंदर जिंदगी वेखो ते मिंबर ते वेखो ते रब दे फरिश्तियां दे नालों ये लगता है कि नेक है, पाक है, जन्नती है। मिंबर तो मुसल्ले तो उतरन दी देर है, पसे पुरद लोगों के कोलों पर्दे अंदर जान दी देर है, ते हालत तो कैफियत वेखो ते अल्लाह दी पनाह ऐसा इलम वबाले जान बन जाएगा, ऐसी रिसर्च वबाले जान बन जाएगी जिसके ऊपर अमल ना होए। तुसी भी तुहानू हुण जो कुछ जुम्मे अंदर सीख रहे हो ये की है? इलम है। लिहाजा फर्ज है तुहाडे ते साडे ते असीं इहदे उत्ते की करिए, इहदे ते की करिए? अमल करिए। जनाबे यूसुफ अलैहिस्सलाम नू अल्लाह ने फरमाया साडे मुखलिस बंदियां दे अंदर वस्तबकल बाब वक़द्दत कमीसहु मिन दुबुरिन व अल्फया सय्यदहा लदल बाब क़ालत मा जज़ाउ मन अरादा बि अहलिका सूआ इल्ला अन युस्जना अज़ाबुन अलीम। अल्लाह फरमाते ने जनाबे यूसुफ अलैहिस्सलाम दे कोलों बुराई नू दूर कीता है। कमरे बंद ने, ताले लगे ने, कुंडे लगे ने, आसमान वल चेहरा कीता, ऐ मेरे सच्चे खालिका ऐ जुल्म ते मैं नहीं करना चाहता, मैं करा ते की करा। अल्लाह पाक ने फरमाया गुनाह तो बचन दा जेड़ा बंदा इरादा कर
लवे ओदे नाल मैं रब मददां मेरियां शामिल हाल हो जांदियां ने। मैं रब ओदा साथ देना वा, मैं रब ओदे वास्ते गुनाहां दे रस्तियां नूं तंग करके आसानियां दे रस्ते ओदे वास्ते खोल देना वा। ऐ मेरे प्यारे यूसुफ वस्तबा कलबाब, दौड़ा ला दे दरवाज़ियां वल। ऐ अल्लाह दरवाजे ते बंदे मैं दौड़ के की करा। फरमाया गुनाह तो बचन दा इरादा लैके दौड़ा लगाना तेरा काम है और इन्हां रास्तियां नूं आसान करना, दरवाज़ियां नूं खोलना मैं रब दा काम है। जनाबे यूसुफ ने बड़ी कुव्वत ते ताकत दे नाल उस महल्लात दे कमरियां दे अंदर दौड़ना शुरू कर दिता है। दरवाज़ियां ते जांदे ने, दरवाजे खुलदे जा रहे ने, दरवाजे खुलदे जा रहे ने। ते इधरों जुलेखा ने की कीता, अपनी ताकत ते कुव्वत इकट्ठी करके जनाबे यूसुफ दे इस तरह पिछों गिरेबान नूं कपड़ियां नूं हथ पा लिया है। जदों हथ पिया ते कमीज ओदे हथ अंदर आ गए। जनाबे यूसुफ आगे चले गए। इधरों आखिरी महल दा दरवाजा खोलिया ते दरवाजे ते वेखिया ऐ जुलेखा दा खामद सामने अखां दे सामने नजर आ गया है। जनाबे यूसुफ परेशान हो गए, एक ही एक तरफों बचिया वा ते आगे जाके की कह लगे, अजे बोलन ही लगे ने। फौरी तौर जुलेखा बोल के की आंदी है, कालत मा जज़ाउ मन अरादा बि अहलिका सू। ऐ मेरे घर वाले मैनू दसो ऐसे बंदे दा की बदला होना चाहिए, की सजा होनी चाहिए जेड़ा तुहाडे अहलो अयाल तुहाडी बीवी दी इज्जत दे हथ पाए। जनाबे यूसुफ इहदा एक रंग आवे एक जावे, ये अंदर की सी ते बस दरवाज़ा खुलिया खामद दे सामने, ये बन की गया मेरे नाल। मैं तो उतों बचियां तो इन्हें लिया के इत्थे सारा वो जड़ा है ना बाजी उल्ट दी है, सारी कारवाई बदल के रख दी है। कसूर सारा एदा, कमरे च लैके ए गई, इरादा गंदा एदा, पिछे मेरे ए दौड़ी है। अज हुण अपने खामद नूं कह रही है इस बंदे दा इलाज की होना चाहिए, या तो इनू जेल अंदर जड़ा ना सुट दिओ, कैद करवा दिओ, या इनू ना अजाबुन अलीम दर्दनाक इनू सजा दवो, क्योंकि तुहाडी अहलियां दे बारे गंदे इरादे रखदा है, गंदा नीयत रखदा है, गंदी सोच रखदा है। नौज़ बिल्लाह अस्तगफिरुल्लाह। जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने इन्ना फरमाया, ए अजीज़े मिस्र मैं इस घर दे अंदर रहना वा, यह जी हरकत मैं ना कीती है, ना मेरा इरादा है, ना मेरा ख्याल है। लेकिन हुण कित्थों औरत दे अगे बंदा हुण बेबस हो जाता है, जदों औरत ही जिहड़ा है ना इस तरह दी है कि उन्हें पूरा प्रोग्राम बदल के जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ते फिट किया है। इन्नी देर गुजरी है ते आसमान तो आवाज़ आई है, मेरे यूसुफ तेरे वास्ते ये भी बहुत बड़ी आजमाइश है। अल्लाह मैं रब तेनू बचावांगा, इस आजमाइश अंदरों कामयाब करांगा, ना परेशान हो। काला हिया रावदतनी अन नफ्सी व शाहिदा शाहिदुल मिन अहलिहा इनका न कमीज़ुहु कुद्द मिन क़ुबुलिन फ़सदक़त व हुआ। ऐ अजीज़े मिस्र इहदे घर दे अंदरों एक गवाह उठिया, व शाहिदा शाहिदुल, इहदे घर दे अंदरों इहदे अहलो अयाल अंदरों इहदे खून अंदरों इहदी रिश्तेदारी अंदरों एक जवान उठिया है। ये बड़ा समझदार है। इन्हें कहा, ऐ अजीज़े मिस्र इत्थे फैसला करन तो पहले कोई करीना वेखो, क्योंकि गवाह ते मौजूद कोई नहीं। इत्थे जुलेखा ए गल कर रही है, यूसुफ कह रहे ने मैं पाका। मेरा ते ख्याल वे जनाबे यूसुफ दी कमीज नूं वेखिया जाए, अगर कमीज अगों फटीए फसादाकत तुहाडी अहलिया जेड़ी है वो सच्ची है। जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम झूठे ने। अगर कमीज पिछों फटीए ते फिर जनाबे यूसुफ सच्चे ने, तुहाडी अहलिया झूठी है, क्योंकि दौड़े ने, दौड़ करके पिछों पकड़िए ते कमीज पिछों फटीए। ते जनाबे अजीज़े मिस्र ने आगे बढ़े ने, जनाबे यूसुफ दी कमीज दे चार चफेरे वेखिया। अल्लाह दी कुदरत, कमीज दे पिछों फटीए
تے زلیخا دیاں چالاں تے اے دے مکر اے دا سارا معاملہ کھل کے عزیز مصر دے سامنے آ گیا ہے۔ جدوں سامنے آیا ہے قمیض پچھوں پٹی ہے تے پھر ہویا کی ہویا دلیل مل گئی ہے، ہویا کی ہے عزیز مصر کی آندہ ہے یوسف عارض عن ھذا، اے یوسف کوئی مسئلہ نہیں، رفع دفع کرو، رفع دفع کرو۔ جدوں وڈے گھر تے گل آندی ہے نا، وڈا گھر مجرم ہوندا ہے، پھر وہ ایتھے یہی ہوندا ہے رفع دفع کرو، مٹی پاؤ ایتھے۔ عزیز مصر نے کہا بس رفع دفع کرو، اپنی بیوی نو کہا اللہ کو معافی مانگ، تیری غلطی ہے تے گل نو ایتھے دبا جا، ایتھے اگے گل نہ کرے اج بھی اللہ نہ کرے کوئی ایسے گھر دے اندر کوئی ایسا معاملہ آ جائے، کوئی عزت دا مسئلہ آ جائے تے جڑی بھاری پارٹی ہوئے گی وہ یہی کرے گی دب جاؤ گل نو، بس رہن دیو، لے دے کے کوئی نا اگلی پارٹی نو راضی کر لو، دب جاؤ ایتھے۔ ہن یوسف وقت دے ظاہری طور تے غلام بھی سن، غلام بن کے آئے سن، وہ عزیز مصر جڑا سیگا وہ بادشاہ سیگا، ہن اس گھر اندر پلے سن۔ جناب یوسف کی بول دے، عزیز مصر جناب یوسف والے اشارہ کر کے آندے نے یوسف عارض عن ھذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین، اے میری گھر والی ہے تو خطا دے اوپر ہے، بس رفع دفع گل نو کرو۔ وقال نسوۃ فی المدینۃ امرأۃ العزیز تراود فتاها عن نفسه قد شغفها حبا انا لنراها في ضلال مبين فلما سمعت بمكرهن ارسلت إليهن وآتدت لهن متكئا وآتت كل واحدة منهن سكينا وقالت اخرج عليهن فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاشا لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم۔ اے یوسف مٹی پاؤ تے گل نو رفع دفع کرو، اپنی بیوی نو کہا اللہ دے کولوں توبہ کر۔ جدوں گل ایویں دی ہووے تے پھر گل چھپی نہیں رہندے، گل نکل دی محل دے اندروں، محل دے لوگاں نے، محل دے اندر کم کرن والیاں عورتاں نے، محل دے اندر رہن والے لوگاں نے اے سارا واقعہ سنیا تے عورتاں نے گلاں سنیاں، انہاں نے مصر دے اندر گھر گھر جا کے گلاں کرنیاں شروع کر دیتیاں نے۔ جدوں گل پھیل دی مصر دیاں عورتاں دے اندر اے گل پھیل گئی ہے، اے مصر دیاں عورتاں نے کہنا شروع کر دیتا قد شغفہا، اس نوجوان یوسف دیاں محبتاں لگدا ہے زلیخا دے دل دے اندر ڈیرا پا لے آئے، دل دے اوپر راج پیاں کر دیاں نے۔ ایک ہی یہ غلام تے زلیخا فریبتہ ہو گئی ہے، بلا غلام دی کی جرت ہے کہ زلیخا آگے بولے اگر او دی جگہ تے اسا ہوندیاں تے یوسف کدی بھی ساڑے ہتھاں تے جال اندروں نہ نکل سکدا۔ ایک گلاں جگہ جگہ تے ہونیاں شروع ہو گئیاں، زلیخا دے کولوں برداشت نہیں ہو رہا کہ گلاں میرے بارے اتنیاں کیتیاں جا رہیاں نے، منوں کمزور کیتا جا رہے ہے، منوں غلط کیا جا رہے ہے۔ اے زلیخا نے ایک دعوت بلا لئیے اونا خاص عورتاں نو جنہاں نے گلاں کیتیاں نے، اے زلیخا اے تے کم بڑا آسان آئے لیکن تیرے واسطے اینا مشکل کے ہو گئے آئے۔ اینا ساریاں عورتاں نو بلا کر کے اپنے محل دے کمرے دے اندر
ہتھاں دے اندر چھریاں پکڑا دتیاں نے سامنے گوشت تے پھل رکھ چھڑے آئے انہاں نو کٹو تے میں یوسف نو لے کر کے آنیا جناب یوسف علیہ السلام نو آواز لگائیے وقالت خرج علیہن اے یوسف ذرا نکلنا اینا عورتاں دی طرف جا اس طرح عورتاں بیٹھیاں نے تے درمیان اندروں جناب یوسف علیہ السلام اپنیاں جوانیاں دے جوبن اندر اپنے حسن دیا کرنا بکھیر دے ہوئے جناب یوسف پیغمبر گزر رہے نے اینا عورتاں نے اپنے حسن دے نال جناب یوسف نو متوجہ کرن دیا بڑیاں کوششاں کیتیاں لیکن قربان جاواں جناب یوسف نے نہ دائیں بے کے آئے نہ بائیں دے کے آئے اکھاں اندر حیا لے کے چل رہے نے اکھاں اندر ڈاری اللہ دا لے کے چل رہے نے اکھاں اندر اللہ پاک دا حیا لے کے چل رہے نے اکھاں اندر تقوی نکل رہے آئے دل اندروں حیا نکل رہے آئے قدم چک رہے نے تے نظرہ جھکائیاں ہوئیاں نے جناب یوسف علیہ السلام چل رہے نے انہاں نے بڑیاں کوششاں کی دیا لیکن جناب یوسف نے آنکھ چک کے ایک مرتبہ بھی اینا عورتاں دی طرف نہ ویکھیا جدوں نہ ویکھیا تے اینا عورتاں نے اپنی آخری چال دا استعمال کر دیا ہویا کی گیتا وَقَتَّانَ عَيْدِيَهُنَّ او جیڑیاں چھریاں سن اپنے ہتھاں تے پیر کے ہتھاں نو زخمی کر لے آئے تاکہ ساڑے زخم ویکھ کے ساڑا خون ویکھ کے یوسف دی توجہ ساڑے وال ہو جائے حسن ویکھ کے چھریاں نہیں پھیریاں انہوں نے اگر حسن ویکھ کے چھریاں پھیریاں سی میرا سوال ہے انہاں علماء دے کولوں خطباء دے کولوں انہاں لوگاں دے کولوں جیڑے کہندے سن یوسف دا حسن ویکھ کے حسن اندر اینیاں مگن ہو گئیاں سی ہتھاں تے چھریاں پھیر لیاں میرا سوال ہے بچے سن محل اندر آئے سن کی خیال ہے 14-15 سال بندہ ایک جگہ تے رہے کی خیال ہے انہاں عورتاں نے کدی ویکھیا ہی نہیں یوسف کی گل ہے کمرے چوں باہر نکلیا یا برقع پار کے نقاب کر کے باہر نکل دے سن نال ہی ایسے لوگ کہندے نے جدو جناب یوسف مصر دے بازاراں اندر چل دے سن چل دیاں ہواواں حسن ویکھ کے رک جاندیاں سن تے پھر او حسن تے ویکھیا ہویا سی انہاں عورتاں نے حسن ویکھ کے نہیں بلکہ انہاں عورتاں نے عشق جڑی گندی غلاظت ہے اپنے جال اندر پھسان واسطے اے جڑا عاشق ہوندا ہے تے جدو اپنے عشق نو کراس کردا ہے عشق دی آخری پوڑی تے جدو چڑھدا ہے ادو حالت کی ہوندی ہے ادو کی ہے ماشاءاللہ بلیٹ لے کے تے باواں تے نام لکھ لے گا چھریاں لے کے چلا لے گا سپرے پی لے گا چوہے مار گولیاں کھا لے گا گندم والیاں گولیاں کھا لے گا کی ہویا ہے اگر تو میرے نال رشتہ نہ کیتا میں مر جاواں گا تے مر جا میری او بہنوں کہہ دیا کرو مر جا او جڑا اپنے ماں باپ دا وفادار نہیں اپنی جان دا وفادار نہیں او تیرا کدوں وفادار ہو سکتا ہے کئی استغفر اللہ معاشرے دے اندر ایسیاں لڑکیاں میں زہر کھا کے مر جاواں گی ابا اگر اوتھے میرا رشتہ نہ کیتا نہ ہویا میں بجلی نو ہاتھ لا کے مر جاواں گی زہر پی لواں گی میں اپنے آپ نو قتل کر لواں گی کر لا مر جا حرام مو چلی جا اے میری بہنوں اے وفادار رشتہ تیری ماں تے تیرے باپ دا ماں باپ دی وفاداری نو نال لے کے چل او جڑا تینو 1000 روپیہ تینو برگر تے پیزا کھوا دے ایک گڈی ویکھ کے چند دن او دے نال عیش کر کے تو اپنی ساری زندگی اس نوجوان دے نام لان واسطے تیار ہو جانی ہے لیکن اس باپ نو تے ویکھنا بڈھے باپ دے والاں دا حیا کر اے چٹے ایویں تے نہیں آ گئے اے بڑھاپا ایویں تے نہیں آ گیا اینا گوڑیاں دے اندر دردہ ایویں تے نہیں آ گئیاں اے کمرہ ایویں تے نہیں جو گئیاں میری بہن انہیں مزدوریاں کر کر کے او تیری جوانی دے خواب تیری عزت تے تیری غیرت دی حفاظت واسطے تیرے باپ تے چٹے آ گئے نے اج نوجوان دے کولو ایک برگر پیزے دے پیچھے ایک چند روپیاں دے پیچھے اپنے باپ تے ماں تے خاندان دی عزت نو تار تار کر کے جان والیے نہیں وفا کر سکتا ایسا بچہ جڑا اپنے ماں باپ دا سکا نہیں اپنے خاندان دا سکا نہیں اپنی جان دا سکا نہیں میری بہنیں تیرا سکا نہیں بن سکتا
खुदा रा अपनी इज्जत की हिफाजत कीजिए, इज्जत दे नाल जीए, इज्जत दे नाल रहिए, इज्जत दे नाल बाप माँ बाप ते भैणां भरावां दे हत्थां चों घरां चों रुखसत होइए। तेरी जिंदगी तेरे मुस्तकबिल दे अंदर सकून ही सकून होएगा, इत्मीनान ही इत्मीनान होएगा। इन्हां ने की कीता? छुरियां चला लईयां ताकि मुतवज्जे हो जाए। ਜਦੋਂ ਬੰਦਾ ਇਹੋ ਜਿਹਾ ਕੰਮ ਕਰਕੇ ਛੁਰੀ ਚਲਾ ਲੇ ਸਾਜਿਦ ਭਾਈ, ਉਹ ਫਿਰ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਚੱਲ ਅੱਛਾ ਤੇਰੀ ਗੱਲ ਮੈਂ ਮੰਨ ਜਾਣਾ ਵਾ, ਤੂੰ ਆਹ ਕੰਮ ਨਾ ਕਰ। ਉਹ ਆਸ਼ਕ ਦੀ ਆਖਰੀ ਚਾਲ ਹੀ ਇਹ ਹੁੰਦੀ ਹੈ, ਆਸ਼ਕ ਦੀ ਆਖਰੀ ਚਾਲ ਹੀ ਇਹ ਹੁੰਦੀ। ਫਿਰ ਬੋਲ ਕੇ ਪਤਾ ਕੀ ਆਂਦੀਆਂ? ਜਨਾਬ ਯੂਸਫ ਨੇ ਖੂਨ ਖਾਨ ਉਹਨਾਂ ਨਾਲ ਵੇਖਿਆ ਤੱਕ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੋ ਮਰਜ਼ੀ ਪਰ ਕਰੋ। ਤੇ ਜਨਾਬ ਯੂਸਫ ਪੈਗੰਬਰ ਨੇ ਜਦੋਂ ਨਾ ਵੇਖਿਆ, ਇਹ ਬੋਲ ਕਰਕੇ ਬਯਕ ਜ਼ੁਬਾਨ ਸਾਰੀਆਂ ਔਰਤਾਂ ਕੀ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ? ਇਨ ਹਾਜ਼ਾ ਇਲਾ ਮਲकुन ਕਰੀਮ। ਐ ਜ਼ੁਲੈਖਾ ਤੂੰ ਸੱਚੀ ਏ, ਇਹ ਤੇ ਇਨਸਾਨ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਇਹ ਤੇ ਕੋਈ ਫਰਿਸ਼ਤਾ ਪਿਆ ਲੱਗਦਾ ਏ। ਇਹਦੇ ਅੰਦਰ ਤੇ ਬੰਦਿਆਂ ਵਾਲਾ ਜਵਾਨਾਂ ਵਾਲਾ ਦਿਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂਗਾ, ਇਹਦੇ ਅੰਦਰ ਤੇ ਐਸੀ ਰਗਬਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਸੀਂ ਇਤਨੀਆਂ ਹੁਸੀਨ ਔਰਤਾਂ, ਜਵਾਨ ਔਰਤਾਂ, ਕੜੀਅਲ ਔਰਤਾਂ ਅਸੀਂ ਸਾਹਮਣੇ ਖੜੀਆਂ ਤਾਂ ਕਿ ਅਸੀਂ ਛੁਰੀਆਂ ਚਲਾ ਕੇ ਖੂਨ ਕੱਢ ਦਿੱਤਾ, ਲੇਕਿਨ ਇਹਦਾ ਦਿਲ ਮੂਮ ਹੀ ਨਹੀਂ ਹੋ ਰਿਹਾ ਸਾਡੇ ਵਾਸਤੇ। ਆਸ਼ਕ ਜਦੋਂ ਬਹੁਤੀ ਛਾਲ ਮਾਰਦਾ ਹੋਏ ਹੀ ਕਹਿੰਦਾ ਹੈ ਨਾ ਫਰਿਸ਼ਤਾ ਨੂਰੀ, ਉਦੋਂ ਇਹੀ ਕਹਿੰਦਾ ਹੈ ਨਾ। ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ, ਰਸੂਲੇ ਪਾਕ ਨੇ ਪੂਰੀ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਇਸ਼ਕ ਕਰੋ, ਇਹ ਫਰਮਾਇਆ ਮੁਹੱਬਤ ਕਰੋ। ਕੀ ਫਰਮਾਇਆ? ਮੁਹੱਬਤ ਦੇ ਅੰਦਰ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ? ਗਲਾਜ਼ਤ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਮੁਹੱਬਤ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਹੁੰਦੀ ਹੈ। ਜਿਹੜਾ ਇਸ਼ਕ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ, ਇਹ ਗੰਦੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ, ਗੰਦੇ ਤਾਲੁਕਾਤ ਨੂੰ ਇਸ਼ਕਬਾਜ਼ ਕਹਿੰਦੇ। ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਬੜਾ ਇਸ਼ਕ ਕਰਨਾ, ਅੱਲਾ ਨਾਲ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਆਸ਼ਿਕ ਆ, ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਅੱਲਾ ਨਾਲ ਅਸੀਂ ਕੀ ਕਰਨੇ ਆ? ਮੁਹੱਬਤ ਕਰਨੇ ਆ, ਰਸੂਲੇ ਪਾਕ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨੇ ਆ। ਜ਼ੁਲੈਖਾ ਦੀਆਂ ਸਹੇਲੀਆਂ ਕੀ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ? ਸਾਰੀਆਂ ਮਿਸਰ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ ਇਨ ਹਾਜ਼ਾ ਇੱਲਾ ਮਲकुन ਕਰੀਮ, ਇਹ ਤੇ ਕੋਈ ਇਨਸਾਨ ਨਹੀਂ ਬਲਕਿ ਫਰਿਸ਼ਤਾ ਲੱਗਦਾ ਏ। ਕਾਲਤ ਫਜ਼ਾਲਿਕੁਨ ਅੱਲਜ਼ੀ ਲੁਮਤੁਨਨੀ ਫੀਹ ਵਲਕਦ ਰਾਵਤੁਹੂ ਅਨ ਨਫਸਿhi ਫਸਤਾਸਮ व वला इल्लम यफ़अल मा आमुरुहु लयुस्जनन्ना वला यकूनन्ना मिनस सागिरीन। ऐ यूसुफ कन खोल के सुन लै ते अखां खोल के तक लै, अगर हुण भी मेरी गल ना मन्नी, मेरे दिल दी ख्वाहिश पूरी ना कीते, मैं तेनू जेल दियां सलाखां दे अंदर बंद करवा दवांगी। मेरी गल ना मन्नी, मैं जेले कैद करवा देवांगे। जनाबे यूसुफ ने सारा मामला वेखन तो बाद, जनाबे यूसुफ ने सारियां गल्लां सुनन तो बाद अपने रब नाल काला मिला के ते दुआवां पता की करदे हो मुल्तान वालिओ? तवज्जो करना कुरान पाक दी इस दुआ ते। जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम इंज रब अगे चोलियां पिला के दुआ करदे ने, काला रब्बि सिजनु अहब्बु इलैया मिम्मा यदऊननी इलैहि व इल्ला तसरिफ अन्नी कैदहुन्ना अस्बु इलैहिन्ना व अकुन मिनल जाहिलीन। ऐ अल्लाह, ऐ औरतां जो कुछ मेरे बारे करना चाहदियां ने, इन्हां औरतां नालों बेहतर है, इन्हां दी गल मन्नन नालों बेहतर है। अल्लाह मैं दुआ करना वा, मैनू जेल दियां कोठरियां दे अंदर लै जा। मैं जेल मंगना वा, मैं आज़ादियां नहीं मंगदा, क्योंकि गुनाह दे अंदर रह के आज़ाद रहना मेरे कोलों बेहतर है कि मैं जेल दी जिंदगी, कैदियां वाली जिंदगी गुजार लवा। प्यारेओ, केड़ा बंदा है जिहड़ा जेल दियां दुआवां करे? हर बंदा आज़ादियां चाहता है। इत्थे रब दा प्यारा यूसुफ रो रो के दुआवां कर रहा है, अल्लाह मैं कैद पसंद
करना वा, इस तो बेहतर के मैं ज़ना अंदर अपने हत्थां नूं रंगा। लोग गुनाह करके जेले जांदे ने ते रब दा प्यारा यूसुफ जेड़ा है गुनाह तो बच के जेले पिया जा रहा है। रब दा प्यारा जेल दियां कैदां नूं पसंद कर लिया है। अल्लाह पाक ने दुआवां नूं कबूल कर लिया है। जदों अल्लाह पाक ने दुआवां नूं कबूल कर लिया, अल्लाह पाक ने फरमाया फस्तजाब लहू रब्बुहु फसरफ अन्हु कैदहुन्ना इन्नहु हुवस समीउल अलीम। अल्लाह फरमाते ने यूसुफ तेरी दुआ नूं कबूल कर लिया है। जनाब यूसुफ नूं हथ कड़ियां अंदर रखिया गया है, क्योंकि अजीज़े मिस्र दी बीवी सी, वड्डा घर सीगा। जदों ताकतां होण उदों बंदा सच्चा होवे झूठा होए ये वेखिया जांदा। ये ज़रूरी नहीं कि अज दा दौर ही है, नहीं नहीं, ये वो पिछे भी दौर च इस तरह के हुक्मरान रहे ने। वो ये नहीं वेख्या जाता सच्चा है या झूठा है, बस अपनी इज्जत वेखनी है कि मेरे खिलाफ गल क्यों हुई है। ये नहीं वेखना कि मैं झूठा वां लिहाजा गल तो सच्ची है, बस ये वेखना है मैं झूठा वां या सच्चा वां, इन्हें गल मेरे खिलाफ क्यों की है। तो जनाब यूसुफ अलैहिस्सलाम ने गुनाह भी नहीं किया, बल्कि गुनाह तो बचन वास्ते जेल की दुआ की है, अल्लाह ने कबूल की है। जनाब यूसुफ नूं, बेगुनाह यूसुफ नूं, पाक यूसुफ नूं, तकवे ते तहारत दे बादशाह यूसुफ नूं, इस जवान नूं हथ कड़ियां ला के जेल दियां सलाखां अंदर सुट के ते मुकदमा उंज ही बंद कर दिता। किसी सरदखाने दे अंदर ना जाके फैलां उत्थे रख दित्तियां। इत्थों ये भी पता चलिया हर कैदी गुनाहगार बड़े बड़े ऐसे कैदी भी ने जिन्हां दा गुनाह कोई नहीं, जुर्म कोई नहीं, बेकसूरे नहते बेचारे जेलों अंदर सड़ रहे ने, बर रहे ने। वो एक कैद वाली ज़िंदगी गुजार रहे ने। एक रल मिल के बैठे हैं, दुआ कर दिओ आमीन, तुसी कह देना खलूसे नीयत ना। अल्लाह सोनिया इस कैद खाने जेलों अंदर जिन्हां मावां दे लाल बेकसूरे जिन्हां दा कसूर कोई नहीं कैद हो गए ने, अल्लाह उन्होंने रिहाइयां वास्ते उन्हां दे राह आसान फरमा दे। अल्लाह उन्हां प्यारियां नूं अल्लाह जेल दियां काल कोठरियां अंदरों बाइज्जत अल्लाह बरी फरमा दे। जनाब यूसुफ अलैहिस्सलाम जेल अंदर चले गए ने और जाते जाते तुहानू मैनू पैगाम दे के पता की गए ने, तू अपना आप संभाली चल, तू अपना आप संभाली चल, दुनिया विच यार वफा कोई नहीं, तू अपना आप संभाली जुल, एक बार हयाती रब देंदे ए मिलनी उमर वला कोई नहीं, तू अपना आप संभाली जुल, दुनिया विच यार वफा कोई नहीं। ए दुनिया मतलब दारां दी, ए दुनिया मतलब दारां दी, मतलब निकल जाए ते कोई नहीं जानता किसे नूं, मतलब होवे ते जी जी भा जी ते भाई जी ते अब्बू जी, जदों मतलब निकल जाए फिर जानता कोई नहीं तू कौन है ते मैं कौन है। कैसी कमाल दी गल कीती है। ए दुनिया मतलब दारां दी, ए जिंदगी चार दिहाड़ा दे, तू छोड़ खुशामद यारां दे, तू छोड़ खुशामद यारां दे, ए ना दसना हकदारा कोई नहीं, तू अपना आप संभाली चल, दुनिया विच यार वफा कोई नहीं। आखिरु दवाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।